السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں سنگتی آئے ٻیٹھن چک اچ، فون ٻیٹھے کریندن بھئی آؤ گپ شپ لاؤں تے شغل میلہ لینے ہیں۔ تے سنگت ویندے پئے ہیں چک اچ، ڄل کے تہاکوں ماحول چیک کروینے ہیں، سنگتیاں کوں ملوینے ہیں۔ تے باقی ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر ضرور کریسو سنگت۔ باقی تہاکوں ماحول چیک کروینے ہیں سنگت، تے دوستاں دی گپ شپ تہاکوں۔ پیا ملک۔ الحمدللہ۔ کتھاں گم ہوئے اڄ کل؟ لفٹاں شفٹاں کائن؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ریڑھی شیڑھی چلائی پئے ہو؟ ہاں۔ کݨک شݨک کپ گھدی وے یا؟ چاچا رمضان، توں حال ݙیسیں وت۔ کیویں تیری دکان چلدی پئی ہے؟ کیڑھا بندہ؟ کݙے منہ کر، کݙے منہ کر کے۔ فٹ، کم شم فٹ ہے؟ ہاں۔ جڳ تے جے وہ درے تھی وہ۔ او تاں میں تاں ݙساں 42,000 دے، او تاں میں توں چیک بنا، توں چیک مانگے۔ ہاں۔ تے آپے جلے بݨدی رہے تے آپے جلے ختم کرنی ہووے، ختم کر۔ ہݨ زوم کراں۔ کالے سوٹ، کالے ہوندے۔ چاچا رمضان دی وچ لیا ویڈیو۔ رمضان دکان والا۔ بہت پیاری ویڈیو یار۔ ڈبل کلک مار سکرین تے۔ طارق میرے وینے دا یکدم کھاوݨ والا۔ بس چا گھناں ہتھ بس۔ تو یاسین، ماما یاسین۔ او کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے رمضی ملانے کوں میں کہ فار you تے چاڑھ کے۔ موبائل کل گودا نواں گھنا یار، او نہیں۔ ساکوں آکھیا سی میں نماز پڑھی آواں۔ تساں اتھاں کھڑو گراؤنڈ اچ، اساں کھڑے رہ ڳئے۔ ایݙا بے ایمان بندہ ہے۔ نماز پڑھݨ۔ بعد میݙا حق بݨدے انہاں کول آوݨ دا۔ میݙی انہاں دعوت قبول کیتی۔ نماز پڑھ، اساں تاں نماز پڑھ کے آئے ودے ہاسے۔ نماز پڑھݨ ڄلو۔ بھائی جان، اساں نماز پڑھ کے آئے ودے ہاسے، توں جو لیٹ ہاویں۔ ٹھیک ہے۔ توں جو لیٹ ہاویں، چاچے رمضی کوں فار you تے میں کہ چڑھے نے، چلو۔ کیویں؟ چاچا رمضی کوں میں کہ فار you تے چاڑھ چھوڑو۔ ضرور چاچا رمضی، حق بݨدا ہے۔